كاينه، واش رايك في لو تام هذا الاسبوع؟ تام سي لا نوفيل توندونس تاع 2017 هذا particulièrement je suis pas vraiment branché sur هذا لو تام اللي راه لا برودري مي توجور الى جوت حاجه دو بروفيسيونيل على لابيمون فيستيمونتير تاعنا كوتيديان. بين كاينه شحال تقوري هي نقه نقه نورمالمون تهضر نقه نقه كاينه 20000 دينار في الجيب كيفاش راح ديري؟ Par rapport au budget, ça dépend la marque. Parce que j'ai plusieurs marques qui déroulent le thème de la broderie. Il y a des marques exceptionnelles qui sont branchées par le thème. Alors espérons que le budget est fait. Je te souviens normalement qu'il faut, mais tu dis où est ثاني كيشغل باه دير دوره سورتو مع حنا النساء سي ان بو ديفيسيل نلقاو اللي عجبنا تمتم الوغ لازمنا بزاف وقت ولازمنا ندورو بليزيغ بليزيغ دورات باه نلقاو واش يعجبنا بصح جيسبيغ تاني كيكفي ونكونو على اوتار نو إل ني با فريمون ديفيسيل باسكو ميز اوريجين سي كابيل الوغ حنا لا برودري كاينه في اللبسه تاعنا سوا في لي فيزو سوا في لي روب كابيل سوا في لي جيب Alors non. Là la tenue, j'ai ma propre idée. Ah ouais, Kaina, la chape automobile a dit va en panne, mais chez nous le jour. Pas de chance. Kaina, arrêtez-toi de parler français, parlez un peu gang. Il est plus beau que la tenue que j'ai dessinée ta fille. Le thème broderie هذا est-ce que راح يوصلني باه نكون ميس شوبينغ؟ باش ديري وي باسكو ديجا سي ان نوفو تيم في الجزائر. Au fil dernier temps, il est fréquenté par les filles et les garçons. Il est habillé par tout le monde. Alors, ça va m'aider puisqu'il est en tendance depuis septembre 2017. Alors, inchallah, je serai Miss Shopping بهاد لو تيم. Et voilà, رانا لحقنا للسيتي سنتر. J'espère que نلقى لو تيم اللي راني نحوس عليه. J'espère نكون à la hauteur ou la tenue تكون présentable وتعجب لي ياسمين inchallah. Et j'espère الوقت تاني يكفيني ويكفيني البيجي اللي عطاو لي. كاينه عندها جوج سوايع في يدها و20000 دينار في الجيب. احنا نقولوا لها حد سعيد.